نحن فريقين، في فريق سوري، فريق سوري هو بيمثل أكثر شيء، من أشخاص صبايا وشباب وهذول الممثلين. الفريق الثاني فريق ألماني، من المخرجة لمساعدة المخرجة بيشتغلوا بالمسرح، بالديكور، بالصوت، بالإضاءة، كل شيء. هذول فريق ألماني وفي جنسيات أوروبية. Und wir haben gemeinsam recherchiert am Anfang und letztendlich sind wir über Wald, über ganz viele Inspirationen, sind wir jetzt zu dem Bühnenbild oder ich zu dem Bühnenbild gekommen, das Lichtsäulen eigentlich, die Freiheit aus dem Dunkeln, aus dem Unterholz kommen. Also في فرق بين هون سوريا يعني بسوريا ما كان في حرية مسرح يعني في كتير شغلات بسوريا كان ما ممكن تفكر فيها انك يعني تحكيها. Ramadan, der eine Schauspieler hat es auch in einem Text von ihm, der glaube ich aber nicht im Stück ist, aber hat er gesagt, ich habe mich plötzlich so nackt gefühlt in dem Moment, als ich in dieses Land gekommen bin, wo so viel Freiheit ist. يعني طبعا كفلسطيني سوري فأكيد راح موضوع الحرية جدا حساس بالنسبة للفلسطينيين وكمان فلسطيني سوري فصار قضية قضيتين فكان كتير حساس موضوع الحرية فلقيت كتير حلو إنه أنا عم بناشد شيء أنا ما حصلت عليه كحرية فلسطينية وكحرية هلا بسورية. Deutsche auch längst weiß oder erlebe, dass natürlich die Freiheit hier auch nicht wirklich frei ist. Also wir leben ja nicht wirklich in der Freiheit hier in Deutschland. Natürlich im Vergleich zu Syrien sind wir hier schon sehr frei außen. Aber wenn man tiefer guckt, stimmt das auch nicht. يعني موضوع الحرية بالضبط كان كتير مناسب لإلي لأنه كنت بمرحلة أصلاً عم بشتغل يعني بشغلي كفنانة تشكيلية كمان على هذا الموضوع كيف فيني أتحرر من كتير قصص هي ركبت بحياتي وصارت عبارة عن رتم جامد وبدي أكسره. يعني التمارين اللي عملناها مع المخرجة ماجدالينا كانت احترافية جدا يعني على سنتين صار يعني عم اشتغل معها أنا بظن الشباب اللي عم يشتغلوا معها اللي مانن دارسين مسرح أنا بظن صاروا محترفين. Wir schaffen das und zwar gemeinsam die unterschiedlichsten Menschen aus den unterschiedlichsten Kulturen etwas Großartiges zu stemmen.